مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. منهنجي سهڻي سس، جيڪڏهن توکي لڳي نه ڪس ته مون کي ٻڌائيندينء ته بابل ولو ڪٿي آ؟ ڇو، مان تنهنجي بابل ولوء جي ڪڍ لڳي ٿي وتان ڇا؟ وڃي پاڻ ڳولي لهيس. سچ چيو اٿئون ته چنڊو چنڊي کي سو ڪوهه تي ڳولي لهي. بدنصيب ڀولڙا، هي سڄي محنت ڪمدار ڪوڙي فقير جي آ. واهه پٽ واهه، هاڻي سائين خنزير به فقير ٿا ٿين، اها ته يار تبديلي آ. اريو صاحب، قانون مجبور آ، قانون ٻه هنداڻا هٿ ۾ نٿو ڪري سگهي. ٻه گدرا ته ٻڌا آهن، پر هنداڻا وري تو جي پيء جا ٿيا ويا. ٿي ملوڪا ته انهن کي گاهه ئي ڪونه ٿي هجي ۽ نه ئي ملوڪا جا مائٽ انهن سان راضي آهن. ادي ڀيڻ ناهين تون هڪڙو چڪر منهنجي ڪري قضيي کي وڃي ڪرنٽ هڻ ۽ منهنجي لاء چئين ته مون کي سڱ ڏين. ڇورا ڇا ٿيو؟ وري ڪنهن سان منهن ماري ڪري آئين؟ امان منهن ماري ڪري ڪنهن سان ڪونه آيو آهيان. عزت دائي آ نه هن گهر گهرايو هو. بچجانء ڇورا بچجانء هن ٻموئي بلا کان. اهڙو ڏنگ هڻندئي نه جو اهو ٺڪاوڻ نسري ويندئي. وتندي ولون وانگر باڪس چٻاڙيندو رڳو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.